ترڪيا ۽ شام ۾ هڪ ڀيرو ٻيهر زلزلي جي لوڏن سبب ٽي ڄڻا فوت ٿي ويا، 600 کان وڌيڪ ماڻهو زخمي ٿي پيا، جڏهن ته درجنن عمارتون ڊهي پيون آهن. پرڏيهي ميڊيا موجب ترڪيا ۾ ڏاکڻي علائقي ۾ مقامي وقت موجب 8:04 تي زلزلي جا شديد لوڏا محسوس ڪيا ويا، جڏهن ته اهي علائقا اڳ ئي 6 فيبروري جي زلزلي کان متاثر آهن. رپورٽن ۾ ٻڌايو ويو آهي ته ترڪيا ۽ شام جي سرحدي علائقن ۾ ايندڙ زلزلي جي شدت 6.4 پوء 5.8 رڪارڊ ڪئي وئي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد. قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.